روزهای نزدیک، یعنی که بعد ماه اوگوست باید به امضا برسد. به همین خاطر وقتی که قبول شده تغییرات و علاوه ها وارد شد به همون نوستیایی که من میخونم قانونگذاری ها را تغییرات ها را میخونم همین گپ آمدگی نیست. گپای من معنی نداشته باشه در کانال من چی میکوی گفتیم گپو تماشا نکنید. السلام علیکم به همه تماشابینان برنامه‌های ساربان سفرف. تماشابینان عزیز، با معلومات همه شما یک اخبارات مهم میرسونم. بسیاری از شما در همین موضوع سوال پیشنهاد میکردین. بعداً کامنتاری ها را خوانده با سوالاتون جواب میگردانم. با دقت تا آخر شب تماشا کنید. برادران عزیز و مهربان، نفرهایی که در مسکو و مسکوفسکی область قرار دارین، با همه شما یک چیز توصیه میتیم. اگر بخواهید که به گرانیسه قزاقستان با نرخ ارزان سفر کنین، رقم هایی که در روی اکران میبینین زنگ بزنین، از در خانتون میگیره به گرانیسه قزاقستان میبره. موضوع اساسی امروزه ما عاید امنیستیا کردن مهاجرانی که از فدراسیون روسیه اخراج شده هستند. بسیاری از شما در همین موضوع سوال پیشنهاد میکردین. خوشبختانه وقتش رسید که گپ بزنیم. چخیلی که میدونین تقریبا 4-5 ماه پیش پیشنهاد شده بود که برای شهروندان جمهوری تاجیکستان که از روسیه اخراج شدگان عفو شود و گفته می شود که قانون عفو روزهای نزدیک، یعنی که بعد ماه اوگوست باید به امضا برسد. امروز دومای دولتی فدراسیون روسیه باز پفتار یک بار دیگر همین را پیشنهاد کرد. از سبب قوه کاری فدراسیون روسیه سست شدن، از سبب به شهروندان خارجی نیاز داشتن روسیه باز یک بار دیگر پیشنهاد کردند که قانون عفو زودتر قبول شود و به امضا برسد. امیدوار هستیم که در روزهای نزدیک قانون به امضا میرسد. و یک چیز در همینجا قید کردم میگذارم، با دقت گوش کنین. ولی بسیاری نفرها سوال میتیان که کیها عفو میشوند، یا مثال بسیاری نفرها سوال میتیان که ما ویدواره نشیدگیم عفو میشود یا اینکه نه. برادران عزیز، هر وقتی که قانون عفو به امضا رسید بعد انیق می شود که کی عفو می شود کی نه. هر قانون عفوی که در گذشته بود به این قانون نو تعلق نداره. این چیزا خشرو بفهمید. به همین خاطر وقتی که قبول شده تغییرات و علاوه ها وارد شد و انیق شود در پونکت هاش که کی امنیستیا می شود کی نه، ان شاء الله ویدیو میکنیم بعد با معلومات همه شما میرسونم. خواستم که همین اخبارات نو با معلومات شما حاضر برسونم و اکنون میگذارم به قسم خواندن کامنتاری ها. برادران عزیز و مهربان ما، یک چیز دیگر هم میخوام به همتون توصیه بدم. بسیاری نفرات میخواهند که در پلی تلنی سوم کار کنین و ما به شما توصیه میتیم که در کورس ما اشتراک کنین. کورس ما شما را پول کار کردن از اینترنت یاد میتیه. با راهی آسان شما میتونین که در 20-30 دقیقه هر روز پول کار کنین. نمره واتساپی که در روی اکران میبینین، در همین نمره واتساپ بنویسونین، بدروین جای خودتون از ذهنیت کنین که جا کم موندگیه. او قدر نرخ قیمت را از خود نمیکنین، 1000 روبل داژ را از خود نمیکنین شما، لیکن درس را یاد میگیرین که شما در یک ماه 40-50 هزار روبل کار میکنید. بدرو بنویس. یک کس نویسنده السلام علیکم راجان سازی خوبی سلامتیات، نمره واتساپ تان نویس. اگر یگان سوالی شخصی داشته باشی میتونی نمره تا بنویسونی، ان شاء الله من خودم در واتساپ مینویسونم تا. یک کس دیگر نویسنده السلام علیکم، من فرزند دارم، مرا به خدمت حربی میبرن یا نه، التماس یک اتوید میدوری. متاسفانه در همین سوال ها اتوید دادن الکی بسیاری مردم نمیفوره. به همین خاطر خواهش میکنم کم همین خیلی سوالا بتین. ما هر روز در موضوع خدمت حربی گپ میزنیم و یک بار دیگه به همتون میگم که نفرهایی که صاحب دو فرزندن از خدمت حربی آزاد هستند. ستاروف نویسنده اکاجان میگن یک پسرا را میبرن 25 اوگوست قانون میبره که یک پسرا را میبرن، میگن بعد هر ماه 300 سومون پول میدین اویله ها شونده. التماس اکاجان در همین سوالم جواب تیم پیشکی رحمت. اگر که یگان تایید خوبتر نقصر بدونی همین چیزا را من فکر میکنم значит من چنین شما نمیدونم یا چنین شما اینفورماسیا جمع کردن نمیتونم، لیکن با اینفورماسیا هایی که من جمع میکنم با همون نوستیایی که من میخونم قانونگذاری ها را تغییرات ها را میخونم همین گپ آمدگی نیست. تغییرات و علاوه ها باید وارد شود، لیکن تا وارد نشود هیچ کس نمیدونه که چی تغییرات های نو میشود. یک کس دیگر نویسنده سلامت باشی اکای سوربون، بسیار خبرهای نقص به ما میرسونی. به هر خیل آدمای بیسواد اهمیت ندین. خدا از شما راضی باشد. با پیش ما به هیچ کس اهمیت نمیدیم. هر کسی که آدمی بدای ما به خداوند میسپاریم. تمام برادری عزیز. یک کس دیگر نویسنده السلام علیکم سازی خوبی اکا، همین 26 بود کنی 27 دروی میبرن خدمت یا اینکه نه 27 ساله که در اومدی الکی از دعوت کنی به خدمت حربی آزاد میشه.
як каси дигар нависондаи акаи Сорбон пенсияи соли 2023 ман кардагӣ. Пенсия барои шаҳрвандони дохилии Федератсияи Русия аз 1 август зиёд мешавад. Ман шидагӣ нестай. Як каси дигар нависондаи конкурс Кайсар мешавад. Ман 15 билет гирифтам охӣ. 15 билет гирифтӣ, 50 билет гирифтӣ, чанд та гирифтӣ бародари азиз, интизор бош, билетҳои мо ки тамом шид, мо рӯзи финала аниқ мекунем. Тамом бародар. Як каси дигар нависондаи ака гапот маъне надорад. Гапои ман маъне надошта бошад дар канали ман чӣ мековӣ гуфти ҳамон гапо тамошо накун охӣ. Муҳоҷирбача нависонда ассалому алайкум ака мегуфти рубл мехаза ё не пешакӣ раҳмат. Рубл ба сомонӣ айни ҳол ҳар рӯз 1 сомон 2 сомон баланд шидесай. Хай бо худо медонад усша. Як каси дигар нависонда ассалому алайкум акаи Сорбон агар ваини билети нигодни дошта бошӣ хизмат мебаранд ака ҷавоб медодем. Нафарҳое ки ваини билети нигодни доранд ва дар ҳақиқат ягон беморӣ доранд ба хизматшон намебаранд. Вализода нависонда салом акаи Сорбон ҳами хел овозаҳо ҳаст. То хизмат накунӣ занг гирифта наметонӣ. Ҳами гап рост аст пешакӣ раҳмат хонум. Не бародари азиз, и гапҳо гапҳои мардумиянд ягон асос надоранд. Дурӯғ намашон. Як каси дигар нависондае ки ассалому алайкум ака одамои доғи судӣ доранд хизмат мебаранд. Мисол меорам ба шумо нафаре доғи судӣ дора условни гирифтагӣ вай зиндон шидагӣ нестай. Ана ин гуна нафарҳо ба хизмат даъват мешаванд. Вале нафарҳое ки зиндонӣ шидагиянд, биромадагиянд, срокҳои баланд гирифтагиянд ё дар ҷамъият инсонҳои хавфнок ба ҳисоб мераванд ва ба хизмати ҳарбӣ низ даъват намешаванд. Як каси дигар нависонда ассалому алайкум мо дар Москва кор мекунем. Стажи кори 13 сол дорем. Чӣ хел пенсия мегирем? Раҳмат ба шумо. Мутобиқи шартномаҳои нав миёни Ҷумҳурии Тоҷикистон ва Федератсияи Русия шаҳрвандони Россияе ки дар Тоҷикистон кор мекунанд аз Тоҷикистон пенсия мегиранд ва шаҳрвандони тоҷике ки дар Россия кор мекунанд қонунӣ вайҳорам низ пенсия мегиранд. Вале дар иҷа гуфта мешавад ки бояд ҳамаш қонунӣ бошад. Яъне ки ҳуҷҷатгузориҳошон хуб тахт шидагӣ бошад ва трудовой договор низ дошта бошанд. Дар ин ҳолат пенсиони фонд барои ваё пул ҷудо мекунад. Як каси дигар нависондаи салом Сорбон додарам мегӯянд ки моҳи сентябр авфи маҳбусон мешавад. Ин рост аст. Яъне ки дар Ҷумҳурии Тоҷикистон дар назар дошта бошед агар ин қонун аз ҷониби президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон қабул ва ба имзо мерасад. Айни ҳол ягон гуфтушунидҳо дар ин бора нестай ва агар ки шид иншааллоҳ видео мекунем мефаҳмонем. Як каси дигар нависондаи ассалому алайкум илтимос ба саволи ман ҷавоб диҳед. Депортатсияи видварения чӣ фарқият дорад? Раҳмат пешакӣ. Депортатсия аз видварения ҳамин қадар фарқият дорад ки муҳлати видварения камтар мебошад. Вале депортатсия бошад аллакай аз 5 сол боло мебошад. Тамошобинони азиз видеоро ҷамъбаст мекунем. То видеоҳои дигар худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад.